السلام علیکم، چاگرد نیوز چینل ءَ چہ ما رحمان آزگ۔ درستاں چہ پیسر سرحال۔ کراچی ءَ طوفانیں ہور ءَ انفراسٹرکچر برباد کتگ، شہر ءَ ہور ءَ چہ گورتگ کہ سرجمیں شہر آپ ءَ بکتگ۔ یکیں روچ ءِ ہور ءَ آپ ءِ نکاسی ءِ نظام فیل کتگ۔ سرجمیں شپ ءَ شہر ءِ بازیں دمگاں وہد وہد ءِ سرا ہورانی رد برجاہ بوتگ۔ جتا جتائیں ویلاں 10 مردم بیران، ہورانی سبب ءَ 350 فیڈراں ٹرپ کتگ۔ چریشی ءَ چہ شہر ءِ گیشتریں دمگ کوراسی ءَ بکتگاں۔ دومی نیمگ ءَ محکمہ موسمیات ءَ دیم ءِ دو روچانی تہا چد ءُ گیش ہورانی پیشگوشی کتگ۔ طوفانیں ہوراں پد شہر ءَ ہاری جاور ودی بوتگ۔ گوستگیں 12 کلاکانی تہا درستاں چہ گیش گلشن حدید ءَ 170 ملی میٹر ہور بوتگ۔ اولڈ ایئرپورٹ ایریا ءَ 158، بالی پٹ ءَ 153 ملی میٹر ہور ریکارڈ کنگ بوتگ۔ سرجمیں ملک ءَ ہورانی رد برجاہ۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ بازیں ضلعاں ہور ءَ ایر داتگ۔ سوراب ءَ 20 لوگ تباہ، ہرنائی ءَ چھت ءِ کپگ ءِ ویل ءَ دو زالبول بیران، یک مردمے ہار ءَ برتگ۔ خضدار ءَ درستاں چہ گیش 60 ملی میٹر ہور ریکارڈ۔ گوریچانی ءُ زرباری وزیرستان، گلگت بلتستان ءَ ہوار مظفر آباد ءَ ترندیں ہورگواری۔ افریقی ملک نائیجیریا ءَ مسیت ءَ نماز ءِ نیام ءَ تیرگواری، 27 نمازی شہید، بازینے ٹپی۔ شہید ءُ ٹپی اسپتال ءَ سر کنگ بوتگ انت کہ اودا بازیں ٹپیانی جاور نگیگ گوشگ بوگ ءَ انت۔ پولیس ءَ ویل ءِ پٹ ءُ پول بندات کتگ۔ ارش ءِ ذمہ واری تنیگت ءَ کس ءَ قبول نہ کتگ۔ ہندوستانی کرکٹ ٹیم ءِ پیسریگیں کپتان سنیل گواسکر ءَ ایشیا کپ ءَ پاکستان ءِ ہلاپ ءَ لیب کنگ ہندوستانی لیبیانی مجبوری قرار داتگ۔ آئی ءَ ہندوستانی کرکٹرز ءِ حق ءَ بیان داتگ ءُ گوشتگ کہ پاکستان ءِ ہلاپ ءَ لیب نہ کنگ ءِ سرا ہندوستانی کھلاڑی ایراد گرگ مہ باں، پرچا کہ گوازی کنگ یا نہ کنگ، ایشی ءِ تہا لیبیانی ہچ عمل دخل نہ بیت۔